ہاں؟ السلام علیکم۔ سلام۔ جوڑے واجہ، ڈاڈے برابر ہے، طبیعت وشی، حالان دے۔ اے وشی۔ ظہیر تو بکتے لوگ پر ما آپ بند کنے کایا ہو۔ انشاءاللہ۔ تو بر لوگ پر نندم کایا۔ اڑے جنگی تو کد گئے تو نیست کہ مارا ٹانڈے لا رہا تھا، سیڑ گیا بیار تو سوب گئے نیست کہ۔ ہاں، واجہ کریم بس سوب گئے ہم تو نیستگاں، اے سیڑھی کو کجا بڈا کنگ بی مارا کوستے ٹانڈے لا۔ اڑے تو شہر سیڑھیا بورت نہ کرے، عبدالمالکا بگا کہ سیڑھیا بارتے۔ بس شہر رے من روان زہر مگر۔ عبدالمالک تو دن اشتگے ٹانڈیل مارا کوش گوشی سیڑھیا برے کنر ساہگا۔ بس ٹھیک ہے، پیداگاں۔ بابا گئے بغیر سے۔ بغیرے، بغیرے۔ بغیر سے بندے۔ ٹانڈیل زانگا مجک، یہ ٹانڈیل مارچگے نے نہیں۔ بیا۔ تو ادا بنند، من رواں آپے کاراں۔ بشن کو، بشن۔ دگہ تو ڈاڈے برابر ہے، وشے؟ اے رے وشے ظہیر جان، تو چیچے برابر ہے، پارٹی سنگت کجا ورے حال دے؟ شکر الحمدللہ، وش ڈاڈے برابر۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ جی تو ڈاڈو وش تے، ملک پارٹی مردم درو ڈاڈو وش تا۔ درو وش خیر تاں، ملک پارٹی درو وش خیر تاں، سلامت تاں، برابر تاں، ملک بہارگاہ شیر شیلاں چے۔ خیر بکن، بارے دبئی ترا چطور لگی؟ ابے یعنی وشیں برابر ہیں ماشاءاللہ۔ دبئی یعنی وشیں 18 نمبر شیولا تو بٹا دن گڑا تو زانے۔ ٹانڈیل پنش میں گندگ نبی۔ ٹانڈیل بازار اشتا کہتے یعنی۔ سلام علیکم ٹانڈیل۔ وعلیکم السلام، تو جوڑے ڈاڈے وشے برابرے؟ خیر، کار مار کتگا نہ کتگا؟ کار مار کتگا، تو کجا رہتی ہے؟ ما اشتگا آرگے دیر کے شمے واسطہ، ما گوشے نہ کمی واسطہ۔ کار تو من عالم بدے تو نوکی بچک بختیار آو ہے نا، تو برے حال کن۔ تا سوبی آورتا تو لوگا ہیں۔ شہریں اتکاں ہمے ماچ گوش ٹیم بیش، ما ٹیلگا شہر ما تیار کناں، ملکا دگہ کار دندا نہ کناں، شمی دستا کپتا نی بیار یو بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون واجہ جوڑے، ڈاڈے، برابرے، شریا جوڑ بوتگے؟ شکر اللہ، شکر۔ برابرے۔ ہاں، بر تو عالم دے ملک مردم تی پارٹی ماتزیں پتزیں دعا ایر واشتاں۔ درو وش ڈاڈتاں برابرتاں، سلام کو شمارا۔ او شارن تو انو راہ بیتگے، تو انو آرام کن۔ ظہیر احمد کجا شو؟ احمد جانا درا۔ تو نشتگے ٹانڈیل بیتیں کوکار کن بیاشن گشینا کن۔ ٹانڈیل وزن ہوتیگا ما سوبگینا کاراں منا دم برتا۔ آ تو مدامی ہمدا نشتگے، مدامی ہمے ٹانکے پشتا نشتگے کہ ما کار کار دم برتا، تی داں چے کارے داں دم برتا، ارباب جواب دیگا لوٹی بچا۔ ٹانڈیل ما بزگا من دم برتا، ما سوبگینا کارا بیتگاں۔ بس، ہبر ٹالا نہ کنے، ارباب مارا چے کار لوٹی، تو اتکگے دبیا چے، اندا تو بزگے؟ پادا، کریلا ہم بچین۔ شما گندے بیگاہ 10 کرار شما تیار نہ کت، شمارا ما ملکا دیم they ticket کنائینا۔ یا پیسری ٹانڈیل نہیں، اے ناشری کار کنے، او سیدھا سرا کار کن، سجیں روچا تو کار کو، پہ 5 منٹ نندگا شیں، یات مارا چیچو ابری دا، کار کنے، او کار کن، کار نہ کنے، تئی جاگہ ملک ایں لالا۔ تو دمے کنے۔ ہاں، ما تو کجا ہے تو گارے، بارے عالم بدے۔ مغربی مشا آرتی ترکا نانی پچینا۔ شر گڑا تو آرت ترکا ما رواں گڑا لوگا۔ حالام دے ٹنڈیل بارے نور بخش نتکا؟ نور بخش من دیمتا دومی باگا آ والانی بند کنگا شریں نا۔ آ دچ نور بخش ما حال دا۔ گوشتے ما کائیں بختیار کرا۔ ما نزانا تنگتی گڑا نیاتکا۔ بارے حالاں دے بختیار کجیں؟ ما نزانا۔ بارے فون نہیں بکنی۔ چار باروں ٹیلیفون جنانے کجائیں۔ اے اڑے ٹیلیفون چست کنگا نہ، بارے کجا گو کپتا۔ شریں بارے مرو چارانے گڑا۔ برو برو تو بارے برو بچارے بارے۔ خیر آپی ورے من رویں بارے۔ چار بوار آپا۔ ہاں، بارے بچہ تو حالاں بدے، بارے کجا شتگے؟ ما نی ڈن ءَ بچکانی گوشتن چکرے جت، اتکم شے۔ ہاں نا، بچک گڑا کارا آتاں؟ بچک ہو کارا آتاں۔ شر، شر۔ اڑے پارٹی ہنی و بس کرے، نیو مغربے ہو رے بس کرے برین لوگا۔ ما اگاں نی چھٹی بیں ٹنڈیل ءَ گوں 10 کریٹ سرچنے، مئے کریٹ سرچنے ششاں، تو کنے؟ اڑے ٹنڈیل ہانگی مرچگیں نئے، ٹنڈیل ءَ حالا دیے برین ءَ۔ اڑے جنگیا نو بس کنے برین ءَ بیا رین ءَ۔ اے رمضی، یلہ دے۔ السلام علیکم۔ ہاں، بارے حالاں بدے، شما کریلا چتا؟ ما و ہشت کارٹون چتا، اور رچگاں مغربے باندا چنے یاد گراں۔ شر، مرچی شما و ہشت کارٹون و چتا، خیر مسئلہ نہیں، شما وش مرچی و ہوریں۔ باندا صبح سرا انشاءاللہ شما 20 کارٹون بچنے، منا یہ بلدیا برگی گاں شریں۔ اے شر فورمین صاحب، باندا چنش۔ فورمین باندا وڑا ما بختیارا برا بازارا ٹیلی صابونی زیری دینی۔ انا، اشا باندا بیگا بزیرے بارے، صبح سرا منا کار است۔ اے کے بو گون بی لیٹ روک کو، ایٹم نیلی بچکانا وابا نیلی۔ من اے واسطہ لیٹ روک کو، من ڈنا روگا تا چمپل نہیں تا تیارا۔ برو گون بی تو چپلاں برو بچات، مدام تو چپل گاراں۔ ظاہر شاہ تو برو لیٹا بند کن۔ بچا ترا چہ مرگ ایں؟ تو رئے کائے تی بارے گوشے من چپل گارا، ترا نی چی ایں؟ بس کنا صبح 6 بجہ پادائی کار کنگ لوٹی شانا۔ ٹنڈیل من جاگہ نیتا، اے واسطہ لیٹ روک کو، من گو بلکن بچک لگت بانا۔ ٹنڈیل چیا بری شما کوکار کتا لیٹ اے، ہچ ہبری نہیں۔ اور لیٹ پشا واپس آرام کنے۔ ہچ ہبر نہیں، من بیتگاں۔ بیتگاں یار۔